پاکستان پیپلز پارٹی کے ٹکٹ ہولڈر PP 226 عمر فاروق کھاکھی میڈیا سے گفتگو کر رہے ہیں۔ دا شکریہ ادا کرینا۔ اور ہک چیز اساں واضح کرݨا چاہندے ہیں کہ ساݙا اے پینل ہے جیڑھا، انشاءاللہ اے حقیقی معنی اچ کم کریسی اتھاں جلال پور پیر والا اچ۔ سب توں تساں اے ݙیکھو کہ اتھاں کے جیڑھے مسائل ہن انہاں دے اتے کوئی توجہ نہیں ݙیندا۔ ساݙے واسطے صحت دے اتھاں بڑے مسائل ہن، ساݙے واسطے تعلیم دے اتھاں بڑے مسائل ہن۔ خاص طور تے جلال پور پیر والا دے اندر جیڑھا اے پاݨی دا مسئلہ ہے، اے اڄ تک کوئی حل نہ کر سڳیے اور نہ ہی کوشش کریندے۔ چاہے او سابقہ MNAs آ ونڄن یا بھاویں ہریے ہوئن، انہیں کوں فنڈز وغیرہ وی ملیے، سب کجھ ملیے، لیکن اوندے باوجود کم کیوں نہیں کیتا ڳیا؟ کہ او اپݨا ہک چیز رکھیندن کہ اگر سارے کم کر ݙتے ونڄن، وسائل ہوندن انہیں کنے، لیکن اگر اے سارے کم کرن تاں اڳلی دفعہ واسطے او کیا اپݨا بیانیہ کریسن؟ ہر دفعہ او معصوم بݨ کے سامݨے آ ویندن اور اپݨا منتخب بھی تھی ویندن۔ کجھ اتھوں جیڑھے منتخب تھیندن او تاں پورے 5 سال واسطے نظر ہی نہیں آندے۔ تاں انشاءاللہ ساݙی جلال پور دی عوام اور پورے حلقے کوں ریکویسٹ ہے کہ انشاءاللہ تساں حقیقی معنی اچ ݙیکھو کہ اتھاں کر جتنے وی کم تھن سابقہ دور دے اندر، تاں او ݙیکھسو کہ اے گیلانی خاندان نے کرائن، پاکستان پیپلز پارٹی نے کرائن، ٹھیک ہے نا؟ اور ہمدرد جماعت ہے، غریبیں واسطے ہمدردی ہے اوندی۔ جیڑھی پارٹی دا سب توں پہلا نعرہ ہی ہووے کہ روٹی، کپڑا اور مکان، میرا خیال ہے کہ ساکوں اتھاں کر اوندے بارے زیادہ ݙسݨ دی ضرورت کائنی۔ میں آخر اچ اپݨے MNA صاحب حامد علی بھٹی صاحب اور اپݨے MPA PP 223 دے چوہدری آصف وڑائچ صاحب دا وی شکریہ ادا کرینا، اور بالخصوص میں سابقہ اپݨے وزیر اعظم پاکستان سید یوسف رضا گیلانی صاحب دا، کہ جنہاں نے ساݙے اتے اعتماد کیتے، ساکوں اے ٹکٹ جاری کیتے۔ سید علی موسیٰ گیلانی صاحب، سید عبدالقادر گیلانی صاحب دا میں انہیں دا مشکور ہاں کہ انہیں ساݙے اتے اعتماد کیتے اور اساں ایں اعتماد تے انشاءاللہ پورا اترݨ دی کوشش کریسوں۔ اور ساݙا وی ایہو منشور ہے کہ اساں ایں پارٹی دے اندر آئے سے، ہݨ انشاءاللہ ہیں پارٹی دے اندر ہی رہسوں۔ حقائق ایہہ ہن کہ عوام دے مسائل حل کریسوں تاں ہی اساں اپݨے آپ کوں اتھاں زندہ رکھ سکسوں۔ اگر عوامی مسائل حل نہ تھئے تاں ول اساں وی گمنامی دے وچ چلے ویسوں۔ تاں انشاءاللہ ساݙا پورا پینل کوشش کریسی تہاݙے ووٹ دی طاقت نال انشاءاللہ اساں اتھوں دے جلال پور دے سارے مسائل ختم کریسوں۔ مہربانی۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں اپݨے میڈیا دے منسلک بھائیاں نال، صحافی بھائیاں نال، میں ݙٹھے ہک ݙو ولاگر آئے ٻیٹھے ہن، انہاں بھائیاں کوں میری طرفوں السلام علیکم۔ سب توں پہلے صدر آصف علی زرداری صاحب، چیئرمین بلاول بھٹو زرداری صاحب، محسن پاکستان، فخر جنوبی پنجاب جناب سید یوسف رضا گیلانی صاحب، اپݨے استاد محترم سید علی موسیٰ گیلانی صاحب دا میں مشکور ہاں، جنہاں نے ساݙے اعتماد دے اتے اعتماد کیتا اور ساکوں اے ٹکٹ جاری کیتا۔ اساں بڑی چھان بین اور بڑے سروے دے بعد اے فیصلہ کیتا ہے کہ اساں ہݨ اے پراݨا کوئی چہرہ پیپلز پارٹی اچ کائنا گھن کے آسوں۔ بڑے گروپاں نے کوشش کیتی ہے، لیکن اساں انکار کر ݙتے۔ میں صرف عوام دے اڳوں اے ریکویسٹ کریساں کہ ساݙی کہیں سیاسی پارٹی نال، کہیں سیاسی لیڈر نال ساݙی کوئی لڑائی کائنی۔ ساݙی لڑائی ہے تے غربت نال، مہنگائی نال تے بے روزگاری نال۔ اساں انہاں تریہیں شیواں دے خلاف اعلان جنگ کر چکے ہیں اور انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ ساکوں کامیاب کریسن۔ میری عوام دے اڳوں ریکویسٹ ہے اور بار بار ریکویسٹ ہے کہ اپݨے مستقبل دے واسطے، اپݨی آوݨ والی نسل دے واسطے ایں ظلم اور بربریت والے نظام دے اڳوں لکیر چھک ݙیو۔ پراݨے نظام کوں آکھ ݙیو بھئی میاں ساݙی بس ہے۔ نویں چہرے ہیں اساں، ساݙے MNA صاحب ہیں، انشاءاللہ تعالیٰ حامد علی بھٹی صاحب، ساݙے بھائی ہیں امیدوار PP 224 سردار عمر فاروق خاکی صاحب، اور میں خود آصف علی وڑائچ۔ انشاءاللہ ایں تحصیل جلال پور اور تحصیل شجاع آباد دی عوام دے مستقبل دے ضامن ہیں۔ ان شاء اللہ تعالیٰ پاکستان پیپلز پارٹی عوام دی اور غریب عوام دا رہنمائی کریندی ہے اور کریندی آسی۔ میں امید کریں۔